کلام بندش چون بی گرکیدن یار، آب بیگ جاگہ ایں۔ اے بر و بیابانانی چی بکناں؟ اے روشن نہ بئے، کلام بجنات ایشیا۔ اوئے، آپاں کرتا۔ آخری زورا جنن چارن چی بی۔ کلام بن اشیا مارا و توسیت، اے بیابانا ما اشیا بڈا بکنی و وت جانا بکشاں۔ کلام بجاں اے آنتنا۔ اے آنتن ہنگا نیاتکگاں۔ اے آنتن ہنچی جاگہ اے درد ورنتے۔ اے دشتیاری آنتن ہفتگے دو بر رواں۔ اوف، اے ہشکی کدی ہلی؟ shit up. عجیب ایں، بیابان توکا چوشیں بہشت۔ ادا مردمی چک نیوا۔ پادا ڑے، پادا ڑے، پادا، پادا کئے تو؟ تو کئے؟ من نام مرید ایں۔ تو ادا چطور آتکے؟ خیر بیت ترا؟ واب ءِ گرم جلا۔ کجا پیدا ئے؟ کجا مردم ئے تو؟ من دشتیاری ءِ مردمم۔ منی موتور وڈا ہراب بیتا، من شانسکی منی سر کپتا ادا۔ او ہاں، یہ وڈ بچا سکیں سلیں وڈے۔ یہ وڈا کسی راہ بلد مبی، سری کپی ہما بر و بیابانا، اگہ آپ گون مبی، تنی کشیتی۔ تو شانس آڑتا کہ تی سر یہ نیمگا کپتا، یہ ملک سبزیں ملکے گا۔ و انچو کہ تو گوشے تو یہ ملک چیا راہ بلد ہم نئے۔ اتفاقی تی سر ادا کپتا، شانس آڑتا کہ انگو آتکگے۔ ورنہ اگہ آنگو شتینے تو، تا تنی کشتا واللہ۔ او۔ من شانس آرت، منی سر کپت ادا۔ شریں، تو من اے بگش، اے ڈگار نام چی ایں، اے جاگہ کجیں؟ اے بندگان ڈک گوشنتی۔ اے سجیں وڈانی آپ جمب کاں ادا، ادا بند بستہ یک طبیعتی اڑ بیتہ بخاطر ہمشی۔ اے چو سرسبزیں۔ رسید تو گڑا زنگ نہ جتا پچیا؟ تو زنگ تلفونی مردمی آتکہ تی دیما۔ تلفون؟ تلفون نہ آلاں تو صحیح گئے۔ تلفون دا ہفتگی دو برا یا سہ برا در روانتے۔ دا ہنچو بدبختی ملکی۔ ہو واقعی تلفون دے درد نہ وراں۔ چہ اور چہ کہ مردم لازم آ چی ٹیم یا کہ تو مثلاً یہ بیابان تک تانا کپتہ بیت کہ تلفون کہ ہنی تی درد نہ وراں، گڑا چلو چا درد وراں مردم گا۔ او ما پہ یہ تلفونی ایکیم ببین۔ یعنی خدا شکر کہ تئی سر تو بجائے کہ آ بیابان نیمگا آنگو برو سرگردان بے، تئی سر ای دیما کپتہ، ای ملک بہتر درچکی سرسبزی آپ ماپی کہ ملکی ہا۔ نی گپ اشیں کہ من ترا برانگو کوچو مزن تئی موتور درد نہ وا۔ گڑا ہما گوں مطلب دگہ ماشینی ءَ گون کناں گوں دشتی ءَ انشاءاللہ بریں۔ تئی ول گوں شکر تامیں باراں، آ پر ماش و ماش و باجراں۔ گند چیٹاں تو ساٹاں لاگراں، اے گورم گوں باگ و باہاراں، تئی جوہان گوں ونڈ و بوہاراں۔ اے واجہ منی موتر ایں۔ ہاں، ہاں۔ مانی، یعنی ہر روچ ما کائیں ڈگار چارواری کنوں، پدا منی ڈگار کمکے کشتا۔ گوار ما کشتا ٹائٹ۔ ماشاءاللہ برابر ایں، دانے وڈ توک ایں، بعد پس مس مال نہ آیا۔ ہاں، نو وشیں جاگہ۔